تہاکوں ویڈیو، ݙو ترے ݙینہہ میݙا گھر والا ہئی کنا، اساں ویڈیو بݨائی کائنسے۔ تے جیڑھا اے کلہوکا آ ڳئی تے گھر تے اساں اڄ ویڈیو چالو کریندے پئے ہیں۔ ساݙی ویڈیو کوں سبسکرائب وی کراہے، لائک we کراہے، شیئر we کراہے، سپورٹ we کراہے۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، میں بھی ٹھیک ہوں، اللہ تعالیٰ سے فضل کرم سے آپ بھی ٹھیک ہوں گے۔ جو ہے میں آج آپ کو جو ہے ویڈیو دکھاتا ہوں۔ میں چار پانچ دن جو ہے مزدوری پہ ڳیا سی، چلا ڳیا سی، پھر میں ذرا نا کلہوکا آ ڳیا ہوں۔ کل میں آ ڳیا سی، کجھ سالن بھی کھٹا ہویا سی، او بھی لے آیا۔ کجھ ذرا نا گھر دا راشن بھی کجھ نہیں سی، او بھی لے آیا۔ تو اللہ تعالیٰ دی دعا برکت نال جو ہے شکر ہے اوندی جناب وچ۔ کجھ طبیعت خراب ہو ڳئی سی، اتھے رہݨا پیندا ہے نا، سردی ہوندی سی بہت۔ صبح اٹھ کے مال کا گھا پٹھا کرنا، تو نزلہ تے گلا خشک ہو ڳیا سی۔ پھر میں چار پانچ دن لا کے پھر میں آ ڳیا ہوں۔ میں آکھیا گھر جاؤں، گھر کا پتہ کروں، گھر کوئی راشن کوئی نہیں ہے گا۔ تو بیگم صاحبہ بھی بیٹھی ہوئی ہے، اس نے بھی کہا بھئی آ جا فون بھی۔ میں آکھیا جمعے آ جاؤں گا۔ پھر میں آ گیا ہوں۔ اللہ تعالیٰ سے دعا سے فضل کرم سے جو ہے سب کچھ، کچھ بھی لے آیا ہوں۔ تو آج جو ہے یہ سالن بھی آ ڳئی ہے، کچھ بنا رہے ہیں۔ السلام علیکم میرے پیارے بھیݨ بھائی، اساں وی ٹھیک ہیں، اللہ دا شکر ہے، تساں وی ٹھیک ہوسو۔ تے اساں تہاکوں ویڈیو، ݙو ترے ݙینہہ میݙا گھر والا ہئی کنا، اساں ویڈیو بݨائی کائنسے۔ تے جیڑھا اے کلہوکا آ ڳئی تے گھر تے اساں اڄ ویڈیو چالو کریندے پئے ہیں۔ ساݙی ویڈیو کوں سبسکرائب وی کراہے، لائک we کراہے، شیئر we کراہے، سپورٹ we کراہے۔ اڄ اے گھن آئے تے کیا سݙیندے، اساں تاں سݙیندے ہیں گونگلو، تے جیڑھا ہے تے اوہو گھن آئے، آ رکھے سی، کلہوکے آئے پئے ہن، ول اے ہݨ جیڑھا ہے تے اساں پکیندے پئے ہیں۔ پکا تے تہاکوں ݙکھیندے پئے ہیں سبزی بھئی، اساں گونگلو بھئی دیہات اچ سݙیندے ہیں۔ پیاز ہی ہن وے گونگلو سمجھو ہن، کوئی ٹماٹر شماٹر، ٹماٹر ہی ہئی وے سٹے سے۔ سٹ تے اے بݨا کھڑائے سے تے جیڑھا تے آٹا ہئی، جیڑھا کوئی 5 کلو آٹا ہی گھدی ودا ہئی۔ تے غریبی دا دور ہے، تہاکوں پتہ ہوسی مہنگائی دا دور ہے۔ تے او کوئی راشن جیڑھا کوئی پتہ نہیں 1000 ہے، جیڑھا کجھ ہئی ہوندا راشن گھدی ودا ہئی، آ ݙتے ساکوں کوئی گھیو ہئی کجھ، کجھ لوݨ مرچاں ہن وچ، اوہی ہن۔ تے اے اساں بݨیندے پئے ہیں۔ اللہ دا شکر ہے، بھاویں رکھی کھادی سے، بھاویں سنی کھادی سے، جیویں کھادے سے، اساں چار پنج ݙینہہ کھادے سے۔ ایاں اے گزری بخار تھی ڳئی، ایاں کہ میں گھر وینا، اساں کہ گھر آ راشن کائنی۔ تے والا ہݨ گھر ذرا کجھ ہے، کیتی کھڑے کم، والا ول حالی چلو ݙو چار ݙینہہ سردی ذری زیادہ ہئی، ذری ایہو تھی نزلہ تھی ڳئی۔ اے ول کلہوکا ول آئی تھئی گھر۔ تے جیڑھا ہے تے اساں پکیندے پئے ہیں۔ شکر دا الحمدللہ، اے اساں جا 5 کلو آٹا وی آ ڳئے، اے بھاڄی سبزی سارا کجھ آ ڳئے، اے گھر آ ڳئے، کوں ذری بخار تھی ڳئے، اے آکھے تھی میں، اساں آکھے چلو آ گھر، چلو آ ڳئے، اے وی گھر۔ تے جیڑھا ہے تے ساݙا خود ساکوں میری بیٹی تے میکوں اساں ٻاہر ٻاہر آئے ہیں، ساݙے چ کچن ایہا ہے، سردی اچ اساں سردی آ ڳئی ہݨ اساں اتھائیں سردی اچ ٻہسوں۔ ساݙی کوٹھی دا تہاکوں ݙکھا ݙیسے، کوٹھا جیڑھا کوئی کچا ہے، جیویں تیویں گݙی پاتی تے بھاویں جیڑھا کجھ او تاں تہاکوں ݙکھینے ہیں۔ تے اساں اتھائیں گزرینے ہیں سردیاں اچ جیڑھا ہے دا کلہوکا خود میݙی اپݨی طبیعت سیٹ کائنی، اساں ٻاہروں ٻاہنے نزلہ بخار تھی ویندے۔ شکر ہے جیڑھا کجھ جتی ݙینہہ کن آئی دا کھادے سے جیویں کھادے سے تے چا شکر آٹا ہی آ ڳئے کہ 5 کلو۔ اے وی آ ڳئے تے جیڑھا ہے دا ساݙی ویڈیو کوں سبسکرائب وی کراہے، لائک we کراہے، شیئر we کراہے۔ بھیݨ بھائیو رل تے جیڑھا ہے دا اساں بہت غریب ہے اتنے جو بھئی ٻہوں مجبور تھی تے وی اساں چینل بݨایا سے۔ اے پنج چار ݙیہاڑے کینسے بݨیندے، ساݙے کول فرمایا ہووے تاں اساں اے سٹوں وچ پیکج پوندے وچ پیسے پوندن تاں ویڈیو ہی بݨدی ہے۔ اساں راشن دا پورا گھر دا کر نہیں سے سڳدے، جیڑھا کجھ تھولا گھݨا او تہاکوں بݨا تے اساں ݙکھینے ہیں ویڈیو۔ بھئی ایہو کجھ بݨ چکی ہے ساݙے کول ہے۔ اللہ دا شکر ہے ول وی۔ تے ساݙے جیڑھا بھیݨ بھائی ساݙی مدد کریسی یا ساݙی ہیلپ کریسی، انہاں واسطے دعا کریسی۔ کو دکھائی ہے۔ میرے بہن بھائیو، ہماری ویڈیو کو جو ہے سپورٹ کرنا ہے لازماً۔ میں جو ہے آپ کو آج ویڈیو دکھا دیتی ہوں جو میں 5-6 دن تو میں باہر لا آیا ہوں، کوئی 4 آنے کما کے لے آیا ہوں، کوئی آٹا بھی لے آیا ہوں، راشن گھر کا بالکل مک ڳیا سی۔ تو میں 2 دن ویڈیو نہیں پا سکیا، تو گھر جو ہے میں نہیں سی، تو پیکج جوڳے پیسے نہیں سی، جو پیکج پوا لیندے تو پھر ویڈیو ہی پا لیندے۔ تو پیکج پوا کے لے آئے ہیں، تو آج ویڈیو پاتی ہے۔ تو آپ کو پتہ ہے میں بہت غریب بندہ ہوں، تازی کر کے لے آتا ہوں، تازی کھاتے ہیں۔ تو ہمارے ویڈیو کو جو ہے دیکھنا لازماً ہے، سپورٹ کرنی ہے، شیئر کرنا ہے۔ تو آج جو ہے آپ کو ویڈیو دکھا چکے ہیں، تو کل پھر دکھائیں گے۔ تو خدا حافظ۔